السلام عليكم صغار الحبايب تاعنا الزينين، مرحبا بكم على سلامتكم كاملين اينما كنتم. مرحبا بكم في الدرس جديد. مالا كيما جرات العادة نطولش عليكم، نجبد لكم سحلي في ال do، سحلي en do. Donc سحلي en do يعني على كل حال رايح شغل كلاسيك، رايح شغل نقولو حنايا عنده les notes ديالو شوية واعرين par rapport لل ré، parce que داخل فيها la dièse ولا bémol. Donc la note bémol و dièse واش هما؟ la dièse هي نوطة زايدة فوق النوطة اللي راك فيها، وال bémol هي نوطة ناقصة un demi-ton في la note اللي راك فيها. مثلا هنا mi mi، ومن بعد كي نولو هنايا يولي mi bémol. راك تشوف كيفاش ينقص la nuance، الحس تاعو كيفاش يهبط، mi mi bémol. ولا مثلا si si bémol. وفي la dièse عندنا fa dièse، هنا fa dièse، عندنا do dièse، do dièse، عندنا do naturel، do dièse هنا عندنا do naturel. Donc لمحه خفيفة كيفاش نمشيو السحلي تاعنا في ال do، ونديرو كاش حويجه هكذايا. درب ودرب على الريشة، درب تطلع الريشة تكون تخدم الفوق ولا لتحت، وعرف كيفاش تشد الريشة. ولا ما عرفتش كامل وحصلت كامل كيفاش تشد الريشة، لازم لك تروح تشوف les musiciens، تجالس les musiciens، تقعد معاهم وموسيقيين و de bon cœur، وتشوف بعينك هكذايا وتخطف. الفن هذا يتخطف يعني généralement صح. انسان كي يزيد فنان هكذايا يعطيها له ربي العالمين، ويزيد تاني يزيد يجتهد ويشوف ويعاود ويخدم ينجح. لا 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 نوصيك لا تمل الخدمة، جميع من تباشي ينالو كما قالوا الشعراء ديالنا. نقولوا الحديث تاعنا في السحلي. Donc السحلي قلنا sol do mi bémol sol la bémol sol fa dièse mi bémol ré ré mi bémol fa dièse mi bémol ré si do ré mi bémol fa dièse sol la bémol si do do la dièse la bémol la fa dièse mi bémol ré do. درب عليه تما الريشة تروح وتولي. تبدا تحفظ فيها غير بالعقل، لو كان بالاهات تبعو بالاهات. تحبس في ال sol، عندك ال sol الفوق عافس وال sol تحت grave aigu. Mi, فا dièse sol mi bémol ré do. وبدات تخدم فيه واش الشيح اللي راهو فيه ألوف الأغاني. مثلا خيرت لكم واحد la chanson هكدايا نشوف تاع مصطفى تومي الله يرحمه، خدموها نخبة من الفنانين، أغنية رائعة. رايحة وين رايحة وين بزينك يا الماشية، رايحة وين رايحة وين بزينك يا الماشية، جابلك ربي كل الناس سايبة، غلطة في حسابك ما كيش جايبة، غلطة في حسابك ما كيش جايبة، شي خبر للدنيا والدين، رايحة وين رايحة وين يا الشمس الدبية. donc تحب تعلمها اكتب هاد ال morceau الخماسة، اكتبو رايحة وين بزينك يا الماشية، جابلك ربي كل الناس سايبة، غلطة في حسابك ما كاينش جايبة، شي خبر للدنيا والدين، رايحة وين يا الشمس الذهبية. اكتبها وبدات تعلم الخدمة ديالها. رايحة وين do mi bémol sol do mi bémol sol la bémol، رايحة وين fa dièse. La dièse mi bémol sol fa dièse mi bémol ré do la bémol sol. رايحة وين رايحة وين بزينك يا ماشية، رايحة وين رايحة وين بزينك يا ماشية. la dièse جابلك ربي كل الناس سايبة. انت ما تحاولش تعلمها على خطرة، تعلم بشوية، تعلم رايحة وين رايحة وين بزينك يا الماشية. تقدر بلا ما تلعب الوتر، احكم برك la gamme هكذا نقولو حنا في ال do باش ما ديطونيش. رايحة وين رايحة وين بزينك يا الماشية، رايحة وين رايحة وين بزينك يا الماشية، جابلك ربي كل الناس سايبة. زيد هاد ال morceau بدا تعلم فيه، جابلك ربي كل الناس سايبة، ومن بعد لصق un deux. رايحة وين رايحة وين بزينك يا الماشية، عاود رايحة وين رايحة وين بزينك يا الماشية، جابلك ربي كل الناس سايبة. كي تعلم هنا كمل. غلطة في حسابك ما كيش جايبة، غلطة في حسابك ما كيش جايبة، شي خبر للدنيا والدين، رايحة وين رايحة وين يا الشمس الذهبية. والله الأغنية رائعة على كل حال، أنا تعجبني بزاف. مالا هذه هي، تعلم شوية، احكم يا لو كان احكم الميزان عند روحك وعاود. رايحة وين رايحة وين بزينك يا الماشية، رايحة وين رايحة وين بزينك يا الماشية، برام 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 جابلك ربي كل الناس سايبة، غلطة في حسابك ما كيش جايبة، شي خبر للدنيا والدين، رايحة وين. رايحة وين يا الشمس الذهبية؟ هذا المطلع تاعها. كي تعلم دير les pauses، ما تزربش المطلع، تعلم bien رايحة وين و la suite كامل تاع البيت تاع الخماسة، تعلمها bien بالميزان. هاك من بعد نروحو للمطلع ديالها، نديرها une pause، نعاود نولي ليكم. Donc مالا نكملو، لحقنا للمطلع. Donc حسب كل الناس حشيش طايعة تحت قدامك، غير تمشي ما تعرفيش واش صار على جالك. تقدر تجاوب sol sol do sol do la dièse mi bémol sol la dièse mi bémol sol fa. تمشي ما تعرفيش واش صار على جالك، la dièse la dièse la dièse mi bémol do si mi bémol sol. هذا هو المطلع. في طوعك ورات الناس عيبة، اللي يشوفها يقول أنا نجيبها، كل واحد حالف بيمين، لحيا يا خويا في الدين، رايحة وين رايحة وين يا الشمس الذهبية. حسب كل الناس حشيش طايعة تحت قدامك، غير تمشي ما تعرفيش واش صار على جالك، في طوعك ورات الناس عيبها، اللي يشوفها يقول انا نجيبها، كل واحد حالف بيمين، لحيا يا خويا في الدين، لحيا يا خويا في الدين، رايحة وين ماشية في الدنيا ما جايبة خبر اش نكونو، كان عباد الله حنا وحيوان بجملة، عندنا قلب حنا تاني كي نحبو ونصونو، والواحد فينا عندو غرام عن طر وعبلة، كان هواك من دون سبيل غير تمشي بالعجلة، حاسبة ما عندكش انتي يا وراكي في غفلة، رايحة وين رايحة وين بزينك يا الماشية، رايحة وين رايحة وين بزينك يا الماشية، جابلك ربي كل الناس سايبة، غلطة في حسابك ما كيش جايبة، شي خبر للدنيا والدين، رايحة وين رايحة وين يا الشمس الذهبية. مالا يا صغار، لحقنا la fin تاع ال cours. مالا كتبوا هادو البيات، ماشية في الدنيا ما جايبة خبر واش نكونو، كان عباد الله حنا او حيوان بجملة، عندنا قلب حنا تاني كي نحبو ونصونو، كل واحد فينا عنده غرام عن طر وعبلة، كان هواك من دون سبيل غير تمشي بالعجلة، حاسبة ما عندكش انتي يا وراكي في غفلة. نكملو la suite ونحبسو. كان جيتينا من الحمامات تونسية بنت البيات وسلطانة، عندنا في الجزائر خدات خير منك في الدرجة. كان جيتينا من بلاد الروم حافظة السر وكل هموم وشوافة، كان تعرفينا بتموم ناس شجعان وشرفة. كان جيتينا من السودان من بلاد عقيق المرجان ومن غانا، عند الله كلنا إخوان كي الكحلة كي العلجة. كان جيتينا من اسطنبول من بلاد الجه والقبول وخواجة. سالي في التاريخ يقول شرياس البهجة، رايحة وين رايحة وين بزينك يا الماشية. Voilà صار voilà، تهلاو في رواحكم. D'ici là نزيد نوجد لكم quelques chansons هكدايا. هيا تهلاو في رواحكم.